بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ کوئٹہ ءَ ریکوڈک کولبند ءِ ہلاف ءَ زہرشانی روانک کشگ بوتگ۔ زہرشانی زالبول ءَ ہوار زند ءِ جتائیں پڑ ءَ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ریکوڈک ءَ پیسر ہم بلوچستان ءِ گواجنانی سودا جنگ بوتگ ءُ بلوچستان ءِ گواجن لٹ ءُ پل کنگ بوتگ ءُ اگاں کسے توار چست کنت، آئی توار گٹگیر کنگ بیت۔ کلات ءَ گران نیادی ءَ مہلوک ءَ وتکشی کنگ ءَ لاچار کتگ۔ ہمک وردنی چیز نہاد آسمان ءَ سر۔ گران نیادی روچ پہ روچ گیش بوان انت۔ کلات ءَ سارتی ءِ مائنس انت ءُ مہلوک ءَ پیش ترندیں سارتی ءِ ماہیگ وارتگ، بلے نوں سرین پروشیں گران نیادی ءَ ماہیگ ءَ ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن کتگ۔ صحبت پور ءِ میتگ بنگ خان کٹور ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سرجم ءَ تباہ۔ ہزارانی حساب ءَ لوگ کپتگ انت، بلے اے دمگ اثرمند انگت ءَ کمک ءِ راہ چارگ ءَ انت ءُ ڈن ءِ سر ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ تکانسر ءُ پریشان انت۔ مہلوک ءِ مزنیں کساسے کمک ءِ راہ چارگ ءَ انت۔ شہداد کوٹ ءِ روڈ گوستگیں بازیں سال ءَ پرشت ءُ پروش ءَ نوک جوڑ بوگ ءِ وداریگ انت۔ بگو ڈرو روڈ ءِ دو کسانیں جاگہ جوڑ کنگ بوتگ، بلے آ دگہ بہر انگت ءَ تباہی ءِ سیمسر انت۔ بلوچستان ءَ کوئلہ ءِ کہان ءَ حفاظتی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ پوریاگرانی زند ہترانی آماچ۔ سال 2022 ءَ بلوچستان ءِ جتائیں کوئلہ ءِ کہان 55 ویل ءَ 70 ءَ کہن جن بیران بوتگ انت۔ ریکوڈک ءِ اولی کمرشل پیداوار 2028 ءَ بندات بیت۔ ریکوڈک منصوبہ ءِ کولبند ءِ سر دستخط بوگ ءَ بیرک گولڈ کارپوریشن ءَ ریکوڈک منصوبہ ءِ 2010 ءُ 11 ءِ فزیبلٹی اسٹڈیز ءِ کار بندات کتگ۔ بیرک گولڈ کارپوریشن ءِ چیف ایگزیکٹو مارک برسٹو ءِ ردا فزیبلٹی اسٹڈی ءِ داں 2024 ءَ سرجم بیت۔ کراچی ءَ اے سال ءَ دزی ءُ ڈونگی ءِ نیام ءَ 100 ءَ گیش مردم بیران ءُ 419 مردم ٹپی۔ کراچی شہر ءَ 82713 ویل پیش اتکگ ءُ سال 2022 ءَ کراچی ءَ چہ 27000 موبائل فون، 2131 گاڑی ءُ 52383 موٹر سائیکل دزی کنگ بوتگ انت۔ جیکب آباد ءَ دو جتائیں ویل ءَ 8 سالی چک ءَ ہوار دو مردم بیران، زالبول ءَ ہوار سئے مردم ٹپی۔ پولیس ءَ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ انت۔ صدر تھانہ ءِ سیمسر ءَ بائی پاس شمبے شاہ پولیس چوکی ءِ نزیک ءَ تیز روکیں گاڑی ءَ موٹر سائیکل ڈیک وارتگ۔ چریشی سبب ءَ زالبول ءُ سئے مردم ٹپی بوتگ انت۔ دوئیں ویلاں دو مردم بیران بوتگ انت۔ مسلم لیگ نون ءِ نیمگ ءَ پنجاب ءِ سروزیر ءُ اسپیکر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آرگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ رانا مشہود ءِ لوگ ءَ نون لیگ ءِ 106 باسک رانا مشہود ءِ لوگ ءَ یکجاہ بوتگ ءُ آہاں تحریک عدم اعتماد ءِ سر دستخط کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر ءُ سینیٹر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ملک ءِ معیشت گہتر بوگ ءِ واستہ اسمبلی ءِ برجاہ بوگ المی انت۔ عمران خان ءِ اسمبلیانی پروشگ ءِ جار فسادیاتی ذہنیت ءِ آسر انت۔ 2018 ءِ سلیکشن ءَ ابید ہم ما اسمبلی ءَ نشتگ ایں۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پدمنتگیں ملک معاشی جنجالانی آماچ انت، کساس 100 ملک معاشی بحران ءِ آماچ انت۔ اے ملکانی تہا کروڑاں مردم شد ءُ گژنگ ءِ آماچ ءُ نیزگاریں زند گوازینگ ءَ انت۔ پاکستان ءَ ہار ءِ تباہیانی سبب ءَ ملک ءَ باز تاوان رستگ۔ پاکستان ءَ ہندوستان ءِ دری کارانی کارگس ءِ بیان رد کتگ ءُ گوشتگ کہ ہندوستانی سرکار ءَ 2002 ءَ گجرات ءِ مزنیں کساس ءِ کشت ءُ کوش چیر دئیگ ءِ جہد کتگ۔ گجرات ءَ 2002 ءَ بوتگیں ہون ریچی ءِ لٹ ءُ پل ءِ ویل ءَ باز بیمناکیں ویل بوتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ڈاکٹر یاسمین راشد ءَ گوشتگ کہ مارکیٹ ءَ ڈالر رسگ ءَ نہ ایں، ملک ڈیفالٹ بوگ ءِ مستریں ثبوت ہمیش انت۔ ایل سیز ہم پچ بوگ ءَ نیاں۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ ڈالر 150 کلدار ءَ سر کناں، بلے وتی کیس ءَ ہلاس کنان ءَ اوورسیز پاکستانی ءِ واستہ ووٹ ءِ حق ہلاس کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک یونس عزیز زہری ءَ گوشتگ کہ یک نیمگے بلوچستان سرکار گروگ ءَ انت کہ منی گورا فنڈ نیست، ما ملازماں پگار دات نہ کناں، دومی نیمگ ءَ سروزیر کوآرڈینیٹر تعینات کنگ ءَ انت۔ اے سلاہکار ءُ کوآرڈینیٹر صوبہ ءِ ہزانہ ءِ سرا گرانیں بار جوڑ باں۔ سپریم کورٹ ءِ جج جسٹس جمال خان مندوخیل ءُ جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سرکار اے گپ یقینی جوڑ بہ کن کہ مہلوک چہ وتی حق ءَ زبہر کنگ نہ باں۔ آئین ءِ آرٹیکل 23 ءُ 24 ءِ درچ ءَ مہلوک ءَ اے حق دئیگ بوتگ۔ جسٹس جمال خان مندوخیل ءُ جسٹس اطہر من اللہ ءِ بینچ ءَ کوئٹہ رجسٹری ءَ بلوچستان ہائی کورٹ تربت بینچ ءِ نیمگ ءَ سول پٹیشن جم داتگ ءُ اے سول پٹیشن گوشدارگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ کسے جہد کنگ ءَ انت پاکستان ڈیفالٹ بہ کن، بلے پاکستان معاشی پڑ ءَ مہکم بوہگ ءَ انت۔ مہلوک ءِ بیسہ پروشوک نوں اسمبلی ءِ پروشگ ءِ گپ ءَ کنگ ءَ انت۔ اسمبلیانی مول ءُ مراد ملک ءَ سیاسی عدم استحکام ودی کنگ انت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ معیشت ءِ اعتبار پاکستان ءِ واستہ گرانیں ساہتے۔ مزن وزیر ءِ معاشی ٹیم اے چیلنج ءِ مقابلہ ءَ کنگ ءَ انت، دنیا گندگ ءَ انت کہ ما وتی پادانی سرا اوشتاتگ ایں، اوشتگ ءِ جہد ءَ کنگ ءَ ایں۔ ما وتی گواجنانی ہار آماچانی سرا ہرچ کنگ ءَ ایں۔ جے you I F ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ گوشگ انت کہ نوں سائفر، پندل ءُ نمدی بیال کنیں۔ عمران خان نوں گوں امریکہ ءِ سیادی ءَ گہتر کنگ لوٹیت۔ امریکہ ءَ عمران خان ءِ واستہ لابنگ ءَ بوہگ ءَ انت۔ ما لوٹیں کہ پاکستان پرامن بہ بیت ءُ دیمروئی بہ کنت۔ بنجاہی وزیر ءُ نون لیگ ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان تاریخ مہ داں اسمبلی ءَ بپروشی۔ نوں ایشی ءَ اسمبلیانی پروشگ ءِ گوازی بندات کتگ۔ عمران خان ملک ءَ بے یقینی جاور ودی کنگ ءَ انت۔ ما ہارا اثرمندیں مردمانی کمک ءَ چست ءُ ایر کنگ ءَ ایں۔ عمران خان ءِ کمک ءَ دارگ ءِ جہد کنگ ءَ ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان کہ آرمی چیف ءَ یکشل ءَ بہتام جنگ ءَ انت ءُ استیں آرمی چیف ءِ اقتدار ءِ واستہ منت گر کنگ ءَ انت۔ عمران خان دعوی کنگ ءَ انت کہ آئی ءِ سرکار کرپشن نہ بوتگ، بلے بندات ءَ بگر داں گڈ سر ءَ پی ٹی I ءِ سرکار ءَ ابید کرپشن ہچ نہ کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اسمبلی ءِ سروک اسٹیبلشمنٹ ءُ بیوروکریسی ءِ سبب ءَ ملک دو ٹکر ءَ بوتگ ءُ اگاں مارا اللہ ءَ موقع دات گڑا ما ملک ءَ چہ کرپشن ءُ وام ءَ آزات کناں۔ حقیقی آزادی ءِ نعرہ جنگ ءُ عمران خان ءِ ملک ءِ سرا مشگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت روچ پہ روچ کپان انت، دری کارانی وزیر ءِ تر ءُ تاب ءِ واستہ 2 ارب کلدار گیش ہرچ کنگ بوتگ۔ ملک ءِ گورا سفارت خانہ ءَ پگار دیگ ءِ واستہ زر نیست انت۔ گوریچانی وزیرستان ءِ تحصیل میر علی ءَ تیرگواری ءِ آسر ءَ سئے مردم بیران بوتگ ءُ سلاہ بندیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ چریشی ءِ سبب ءَ گاڑی ءَ آس لگتگ ءُ گاڑی ءِ سواریں سئے مردم ستکگ ءُ پر بوتگ انت۔ ادارہ شماریات ءَ گران نہادی ہفتگی حساب ءُ داد شنگ کتگ۔ ملک ءَ گران بہائی ءِ 29.42 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں ہفتگ ءَ 30.66 درسد ریکارڈ کنگ بوتگ۔ اے ہفتگ ءَ 22 چیزانی نیاد ءَ گیشی ءُ نو چیزانی نیاد ءَ کمی ریکارڈ کنگ بوتگ۔